Allô, salam alaikum. Salam, salam. Allô, salam. Bon, Salam, alhamdulillah. On va essayer aujourd'hui, inshallah, de s'enquêter la série télé 4. Voilà, la série télé 4. Voilà. La série télé 4, l'exercice 6. Wouna qui m'a fait amener à l'exercice. À mon avis, c'est l'exercice clé à l'examen. Et j'ai à peu près rectifié les exos. On va essayer de comprendre. Comprendre. On a donné à l'exercice, on a donné à comment s'appelle ce cycle thermodynamique? Un cycle thermodynamique, il fait isotherme, adiabatique, compression, puis détente, c'est un cycle de Carnot. La présentation, on a fait un peu de temps, pas de souci. On a donné l'expression de travail en fonction des températures. TA, le TB, c'était froide. Ou TC ou TD, c'était chaud. Elle donnait l'expression de travail, de cycle, en fonction des températures. Et des volumes VA, VB, VC et VD. Là, on a une petite révision. Il y a l'exercice. Et je suis là. Il y a une de compression, qui est une isotherme. Et une adiabatique. Ah, ok, c'est la chose. Je suis allé comme directement faire la chose, le propre. C'est pas l'appel du brouillon, parce que le brouillon doit faire l'autre. On a deux détentes. Une isotherme. Une isotherme. Une isotherme. Voilà, détente isotherme et puis adiabatique. Dès le cycle de Carnot, vous faites internet, cycle de Carnot, dès que c'est vous qui avez une compression isotherme, out qui a une compression adiabatique, out qui a une détente isotherme, out qui a une détente adiabatique. Même là, elle a le visto à l'exercice similaire où j'ai vu qu'on a des compressions ou détentes, regardez, c'est vous les mêmes travaux, ça veut dire que c'est bien maintenant. Bon, on a pu, on a donné ici une tâche, maintenant, c'est là, c'est là que l'apéron. On a compression isotherme. Qui est-ce que compression? Le volume est le plus. On a A et le B. C'est-à-dire, le V A qui est le V à le B. C'est le volume à A qui est le volume à le B. Compression, la pression, c'est le volume est le plus. La pression, c'est la pression à B supérieure aux pressions de A. La pente moyenne, mais quand je connais la pente à l'IFZ, ça, c'est qui m'a regardé, mais je vais faire oublier. Que tu montes une montagne ou là, que tu coules la pente aérienne, elle dit adiabatique. Qui te coule la pente narsa, c'est une isotherme. Nkemmelo. Hadou gamme les données, c'est une soualha. Alors, on a une compression adiabatique. Qui te met en compression, on a la pression de l'acte pour le volume passe. La même chose, le volume à un casse, la pression, ou la pente, j'ai kbira. Quand il y a une détente, qui se met en détente, l'axe détente, mais on a le volume ici, ou la pression, t'en casse. La pression, t'as D, rien que ça, par rapport à C. Qui connaît isotherme, on a une pente moyenne. Détente adiabatique, mais on a le volume Z, t'as le VA kbira, la tête. VA, parce que détente, ça va être un DLA, ça va être le volume à OZ, le VA, Kbira, le VD, ou la pression, ben, l'état final qu'on serait. Qui j'ai attaché dans le diagramme, hein, ah, les mahadashkhtalifadat, je vais faire juste, une révision FIFA, qui fait dans ce mot, juste 2 secondes, Alors, on dirait, hein, de flafé, la fait, mais on cherche le dessin. On donne à ce mot P en fonction de V. P en fonction de V.
si vous voulez, parce que maintenant je passe sur les rêves la robe, on a la pression ou on a le volume. On dit un point A. Un point A. Ah, mais l'ALB, qui est une compression. Même la compression, mais elle a le volume en casse. C'est-à-dire, il a fait l'ALTI point A, le volume A ou le volume A. Le volume B, j'ai là, mais j'ai juste mis le GA parce qu'il y a une compression. VA. VB, il y a B, point B. Ou une compression, il y a une pression A là. Pression A, PA. PA. PB, j'ai mis le faux. Parce que là, j'ai une compression. PA. A. Drouk, qui chauffe. On a PB, ça fait un B, B. Ou un A, B. Point B. A. On dit une pointe moyenne, c'est-à-dire le point B, ça va. Ou le cadre, le point B, dire là. Ça, on a l'air de là, la pointe qu'on a à ça, on a une pointe moyenne. Mais d'abord, on a dit, le B, c'est là, on a mal. Aïe, la pointe l'eau là. On trace, mais le A, le B. A, on a le B. Ah, même chose le point C. Alors, on a un peu de chouette. Là, on a une compression. Ou adiabatique, même la compression. Compression de point à C, j'ai allé. P de C. P de C. Ou le volume qu'a d'aller ta C, j'ai serré. Supposons là. Ou on dit une pente, alia, c'est-à-dire alia. Dis, mais d'abord, tu te mouha alia. Ou le point de. Point C. M'aoud, mais C, le D. Nous trouvons C, le D. Mais c'est le D qui a une détente et isotherme. Détente, maintenant, le volume, là. Ou la pression, n'oxat. Ou on dit isotherme, maintenant, la pente, qu'on n'oxa. Alors, la pente, mais qu'on chauffe, parce que quand on directement, on va dire, j'aurais fait le même, la route, la trajectoire. Mais la pente, j'y haute, alors, automatiquement, je suis là. Allez, le point d'intérêt, ou le point D, le point A, on dit une pointe à l'arrière, voilà, j'ai une passe en toise, il y a à peu près l'hadi, ou j'y haute. Alors, c'est avec l'appearance, c'est-à-dire de la logique, mais vraiment facilement. Alors, voilà, c'est un comme là. C'est bon, je vais vous dire, je vais vous dire, c'est bon. Alors, je ne comprends pas. Je ne comprends pas. L'essentiel, c'est bon, Kimlo. Ah, même bad, le travail. Le travail est très facile. Il y a trois choses, isotherme ou adiabatique. Isotherme et adiabatique. Isotherme, dès que tu as la carte, tu as la carte. Delta U est égal à 0. Delta U, le travail du cycle, vous ils ont demandé donner l'expression du travail du cycle en fonction de TA et TC. Même si tu as TA ou TC, tu as T froide ou T chaude. Et en fonction du volume VA, VB, VC et VD. Alors maintenant, le travail du cycle, ou le travail de AB, mais le BC, mais c'est le D ou le DLA. Ou on a transformation réversible, on a P extérieur ou P tal gaz. On a deux boulot là. Gain isotherme. Même on a isotherme, isotherme on a PV constant. Alors, on a PV est égal à NRT. Mais on a le point A. PV, PAVA est égal à NRTA. Ou PBVB est égal à NRTB, mais NRTA ou TB, je m'en crie. Alors, PV constant ou est égal à NRT froide. Parce que TA ou TB, c'est minimum, TA est égal à T froide. WA est égal à moins PDV. Est-ce que je m'en crie au PV, la roue, le management l'intégrale. Il est qu'on a P constant, mais je m'en crie au jour. Puisqu'on a un T constant, P, mais quand je suis l'intégrale, ça, on a un autre, ben, la alaka, P est égal constante sur V. Constante, trajet à l'intégrale, on doit être 1 sur V dV. Qui est l'intégrale, t'en a, c'est bon, moins NRT froide, logarithme népérien de VB sur V1. Neuf chez, Binisba, بالنسبة باسكو نخدمو بزوج من سي للدي عندنا بي في كونستون بصح هنا ايتيكال ان ار تي تي شورت باسكو قلنا تي سي ايتيكال تي شورت
WMCLD est égal à moins PDB est égal à moins constante parce que on a le P, on a constante sur V. On a l'intégrale 1 sur V, dV implique WMCLD est égal à moins NRT short, logarithme VD sur VC. Une forme? Allô? Oui, c'est bon. C'est bon. Je m'en ai pas compris. Je m'en ai pas Madame Bikoum, posez-vous les questions de l'OK. Qui m'a Anas Safli, un email. Anas, on a quelle souris là? Anas. Anas. Oui, monsieur. Oui, monsieur. Il y a dans la question de Moustache. Ah, Moustache. Il y a des gens qui ont fait un peu de temps. Je vais vous la question de l'OK. Je vais vous répondre directement à la Jama. Alors, Nimshiou, la transformation de BC. Mais le BC est une adiabatique. Adiabatique, même en A, Q est égal à 0. Delta U est égal à DW plus delta Q, n'a pas de fois, F sur 0, ou l'une delta U est égal à W. N'a pas oublié delta U est égal à NCV delta T. Et il y a un ordre, delta T, T chaud moins T froid. Sauf même le BC, automatiquement, on a un CV, on a la même chose, parce que vous voyez, on a un CV, T froid moins T chaud. Le travail de cycle, ou le mjmoua interrompt le gars. Quand on remarque que on a W mais C est égal à NCV T chaud moins NCV T froid. Ou W mais T la chaud, l'axe n'est pas, c'est-à-dire que le hado va diminuer le sèfre. Il y a un travail de cycle, ou le travail de l'ouen, l'alvé, c'est le travail de CLT. Aïe. Hada, on a fait un peu de hado, hado, il y a un mouvement de format, parce que on a T chaud moins T froid. On a T froid moins T chaud. Ah. C'est bon? Une forme? On a déjà un souhait sur les ans par mail. Ça a comme un souhait des souhaits. Regardez, Oustad. Non. Je pense que vous allez voir. Non, normalement. Qui fâche W, c'est bien que ça oui, Hala. Hala. NR sur gamma. Hala, il y a un souhait là, ça d'où? Oui, oui. Alors, il y a un peu de choses. Il y a un peu de choses. Alors, qui fâche W est égal à N'arfou Billy qui te connaît en A. Adiabatique, tu fais un W est égal à delta U. Tu fais un W, tu as donné le Jérôme, ça m'a. W est parce que Q est égal à 0. Tu fais un W, les gars. Ça m'a dit, Miro. Transformation. Oui, formation. Adiabatique. سؤال أنس كيفاش خرجنا من NCV دلتا تي خرجنا في W إت إيكال NR سير جاما موان زان دلتا تي حنا صرنا نعرفوا بلي هذه مسلمات اللي عندنا كي تكون عندنا Q إت إيكال 0 دلتا إي إت إيكال NCV دي تي و إت إيكال لو ترافاي ألو نبداو حنا نعرفوا بلي هذا القانون دو مايير نعرفوا بلي سي بي موان سي في إت إيكال R, ثامن أنا على هذه. وي. هي يمكن ديفيزيو كاع، نديفيزيو كاع سور غاما، لا سور سي في، هي ديفيزي لي هذه كاع سور سي في، أو نديفيزيو هذه العلاقة، هذه اللي عندها كونجون، نديفيزيوها بار سي في، كيفاش ترجع لنا؟ سي بي سور سي في، موان لا كاع هذه هذه العلاقة، شو كي ديفيزيو كيكون عندك علاقة ولا مساواة. Ou diviser, mais d'être où alors? Il y a une division CP sur C. Vous savez, Moulina? On sait que. On sait que. Gamma moins 1. Ah, CP sur CV est égal à gamma. Elle n'a pas à atteindre. Gamma, tu vas gamma, ça va aller. Alors, Major, CP sur CV, tu l'as gamma? Nijan. Ça va changer de gamma, Mouna, Malish. Anas, qui est divisé, nous sommes tous les. Nous sommes tous les, CP sur CV. Gamma. Ah, on dit le gamma. Moins. CP sur CV est égal à quoi? Moins 1. Moins 1. C'est-à-dire que le gamma moins 1 est égal à R sur? Sur CV. Très bien. Il y a quelque chose de CV, nous sommes tous les CV. Gamma moins 1. Gamma. CV تطلع الفوق ايه ايه ار على جاما موزه
هيا هيا نعود ترجع لنا سي في نعوضوها بار سير عاودي سير غاما موزه هيا هيا ان ار غاما موزه صحيح هذا ما درنا فهمتها سي بون وي بصح علاه درنا واه ياسر علاه درنا خرجناها بالغاما باسكو دو فو فلي زيكزارسيس ما يعطيكش سي في و سي بي صافي غير باش غادي تخليها بسي في غادي تخليها نورمال بصح دي فوا حنا في الكوليجي عطاوها لنا بكاما صافي كيفاش جينا انا سي ما بوزي لا كيسيون كيفاش ان سي في دي تي ولات لنا هادي وي على ما كان كي ما يعطيناش لي فالور تاع سي بي و سي في ويعطينا تاع الكاما نسيو نخرجوها فوالا نستعملو هادي فوالا نستعملو هادي تخي بيان صافي ماشي عندي كيسيون اخرى واه في تي دي 3 في شحال مره نصيب خادمين بال شون عندنا دبليو عندنا دافتا اي يساوي ام سي في دافتا تي علاه نديرو ام سي في ام علاش نديرو ام ايه شحال مره صبتها ام كي تكون عندك السي بي مكتوبه بالجرام اختار على حسب الوحدات هذا ما كان فهمني وي وي دي فوا قادر كاع ما ديرش ان وما ديرش ان انت شوف الوحده اللي عندك السي بي الا عندك سير مول السي بي خدم بالان والا كانت عندك على الجرام خدم بالان مش تختاز الجرام على الجرام ولا المول مع المول صحيح فهم صحيح صحيح هذا ما صح نكملوا دروك نعطيكم السؤال اللي نورمالمون نتوما تحلوه صبر شو كي حسبنا لي دبليو في نتفاهموا هاد ليزيكزيرس وكان يجيكم كيف في ليكزامان ما غاديش تبدلوا والو باسكو كلش راكي هنا كيفاش تحسب دبليو في كيفاش تحسب كيو وعقلوا باللي ان سيكل دو كارنو ما يتبدلش دايما فيه كومبريسيون ديتونت وفيه ايزوتير واديابادي نكملوا السؤال اللي موراه écrire l'expression de la chaleur reçue lors de cycle en fonction de la température et du rapport de volume. السؤال دروك اسمه هو نحسبوا لي كيو نتاع كل مرحله صافي من ال بي من بي سي من سي دي ومن دي ل ا ايش كل يقول لي نبداو في الاول حاجه سهله نجيو لهنا نجيو لي زيت تاعنا شكون اللي يستنتج بعد لي كيو اللي ساهلين ما هما لي كيو اللي ساهلين شكون يقول لي ادياباتيك ايغال ا زيرو واي وا تري بيان تاع ادياباتيك واش تساوي زيرو فوالا ادياباتيك ديريكتومون من بي ال سي ومن دي ال ا ايتيغا زيرو نمشيو دروك الايزوتيرم كي واش نتساوي في الايزوتيرم موان دبليو في موان دبليو في هذا ما كان صافي هاد لا كيسيون ما فيها جوج دقائق ها نجيو لهنا ها كي ادياباتيك ترانسفورماسيون ادياباتيك كي من بي ال سي ايتيغا زيرو Q de tel A est égal à 0 directement, c'est-à-dire que vous avez besoin les points. Dans les exercices, même des fois de panique et de la vous avez besoin de vous faire des points. Comme adiabatique, nous savons. Isotherme delta U est égal à 0, écrivez-la. Ne vous savez pas, écrivez-la. Elle est à 0,5. Alors, nous allons dire transformation en AB, compression isotherme. On a delta U est égal à 0, en AB. W plus Q est égal à 0, Q من الB est égal à moins W, واسم نديرو لوغاريتم نقلبو إلا كان عندنا من V لA ولا نحول موان لهنا سا ديبو كيما تبغي كيما حنا كان عندنا W كنا كاتبينه بالموان كي جينا نكتبو Q نقلعو الموان كاينة حاجة أخرى خاصكم دايما ديروها هادي أنا بغيت نزيدها لكم في ليكزارسيس تستنتج Q كيفاش دايرة واش أصغر من صفر ولا أكبر من صفر عندنا أون كومبخيسيون معناها الفوليوم في بي اصغر من في ا متفاهمين وياك وي الو عندنا هذا في بي سير في ا اكبر ولا اصغر من صفر هذه في بي سير في ا اكبر من واحد ولا اصغر من واحد اكبر من واحد اكبر صغر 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 تما اللوغاريتم كيش داير كي نقولوا حاجه اصغر من واحد اللوغاريتم تاع سالب الو نستنتجوا بلي كيو ا نستنتجو باللي خير شويه باش نفهموها شويه عليها هذه نسحقوها من بعد روندمون في الاخر كي من البي انفيريور ا زيرو
alors هذه كيو من ال بي هي كيو فورنيرور دو سيكل ما معناها اللي مديناها لور دو سيكل مفهوم فورني معناها اصغر من صفر مديناها الاكستيريور مدينا حنا مديناها مفهوم هذا الاخر ماشي مفهوم هنا كتحسبوا كيو شوفوها الى اكبر ولا يساوي ولا اصغر من صفر كيفاش نديروا مقارنه باللي فوليوم عندنا اون كومبريسيون نعرفوا باللي كومبريسيون فوليوم ينقص كي الفوليوم ينقص معناها هاد المقام نسميوه هاد النسبه اصغر من واحد اللوغاريتم اصغر من صفر سالب معناها كاع هادي سالبه معناها كيو سالبه معناها فوني نمشيو للزوجه نصيبو دلتا لا ميم شوز ايزوتيرم دلتا ام سي دي ايت ايغال زيرو W est égal à moins Q ou le Q est égal à moins W ou n'gilgou le moins les cannes. Donc, on a quand même un accord comme W chaque axéoui. Un W moins. I'm on a les moins. W. A des kings qui voulu qu'une gilgou les moins. On peut les combattre, ça fait comme corriger. Qui me lance rien, ça fait comme corriger. نستنتجو باللي في دو دي كي كاينه ديبونت معناها الفوليوم تاع دي اكبر من الفوليوم تاع سي معناها النسبه في دي سور في سي كبر من واحد معناها اللوغاريتم اكبر من صفر وهذا كاع اكبر من صفر معناها كيو من سي دي اكبر من صفر وهذه سميوها غوسي لور دو سيكل الوغ تبعوا معايا مليح دايما اللي تكون اكبر من صفر نحسبوا بها ليفيكاسيتي عقلوا عليها دائما اللي تكون عندنا اكبر من صفر ولا اللي نجيبوها هي اللي نحسبوا بها الافيكاسيتي مفهوم وي هاي هادي ديروها في رسالكم نمشيو دروك لا كيسيون اللي موراها كيسيون كملنا بون اللي ما فهمش حاجه ولا يحبسني اكسبريمي l'efficacité bon allez on a moins l'efficacité énergétique à des états de ce cycle en fonction de température et des rapports de volume alors on a le canon de l'efficacité est égal à quoi avec le bain commun la valeur absolue de deux plus très bien la valeur absolue c'est à dire les quatre phénomènes négatifs ni de l'eau sur Q, اللي قلنا عليها اكبر positive. من صفر صحيح هذه هي واسم قالوا لنا حسبوا ليفيكاسيتي اون فونكسيون دو هو سؤال اون فونكسيون تي اف تي اف ار ولا تي ا ولا تي بي هي تي اف خواب اي تي شود اللي هي تي سي ولا تي هي هنا مكتوبه تي سي ولا تي دي باسكو لا ميم شوز اي دي رابور دو فوليوم هي حسبوا انا نعطيكم دي مينوت وقولوا لي كاسكال تيغال اللي بغي نوري له حاجه ولا يقول لي ها مالي دبليو في ها هي دبليو في وها هي ليك الو شكون اللي يقول لي ايزي مسيو هادي درنا احنا خطرا في ليكزو واللي قلت لكم اللي قلت لكم ما غلطتش عليكم واي واخا كيف ندير ريسيتنا فوني بارك الله فيك دروك سي ريس سيعقل عليها باسكو لو سيكل دو كارنو جاي باين دائما لي بوزيتيف هي اللي نستعملوها في ليفيكاسيتي عقلوا عليها صايب والقيمه المطلقه تاع دبليو في باش تجي لنا ليفيكاسيتي بالموجب ما تجيناش بالسالب صايب هيا دروك خموه هي حسبوها كاش كانت ايكال انا عطيكم كلش جيبوا ورقه وستيلو وخدموا دبليو في شولنا دبليو في قيمه مطلقه تاع دبليو في سمتو ولا تساوي الو تولي دبليو في من ال بي دبليو في من سي دي وا صح قيمه مطلقه قيمه مطلقه كيفاش تولي نزيدو لها مو راهي نيجاتيف فوالا كيفاش تولي صح هنا كيش تولي لنا دبليو في تولي لنا هكا بون غادي ندير لكم دبليو في هادو ما نقلعوه ولا ما نقلعوهش نقلعوه نقلعوه واه واه
القيمه المطلقه نتاع دبليو في تاع السيك لا ماشي غير تاع حاجه تاع كاع لو سيك دبليو في تاع لو سيك على كيو الموجبه على كيو الموجبه الوغ غادي نقلعوا هذا الموان ها هي دبليو في سور هي كيو الموجبه ماشي السالبه ماشي هذه هذه ها هي روسي لور دو سيك ها هي القيمه المطلقه من يدير هنا صايدو ان ار تي دو دو ايوا هنا غير وريتكم دبليو في كيفاش كنقلعوا الموان ها هي سميناها كي روسي لور دو سيك هي هادي ان ار كلش هادي كتبوها كتبوها على هادي ومن بعد نختزلوا لي ان ار نختزلوهم ولينا هكا Monsieur, هذيك تي اف ار فوا ان ان في بي سيغ في ا راهي نيجاتيف مع الاخر بوزيتيف شي يتمنى الفرق بيناتهم يكون بوزيتيف لا ما تخافش شوف كي قال لكم هما ما يحوسوش علاش راه خاطر انت ديجا مدخل القيمه المطلقه القيمه المطلقه نتاع اي عدد اي عدد اي عدد بغا سالب ولا موجب هو عباره عن حاجه سالبه راك فاهم حاجه موجبه استغفر الله حاجه موجبه صادير انت كي درت القيمه المطلقه درت القيمه المطلقه صاي هذا عدد رديته موجب و ما فهمتش الكيستيون تاعي صادي بو هذاك اللي داخل بين قوسين كابابل يكون راني فاهمك راني فاهمك وراني فاهمك تاتري بس صاري شكون اللي شكون اللي يضمننا باللي هذا العدد هذا زائد هذا ما يكونش سالب هكا راه بغيت تقول لي وي بصح انت انت كي درت القيمه المطلقه انا بغيت نسقسيك حاجه بغيت نسيك حاجه انت وكي علاش قلعت لي موان علاش قلعت لي موان اللي كان هنا انا قادر نقول لك عاود لي موان مع الموان ولينا بوزيتيف راك فاهم راك فاهمني كنت قادر عاود انا نقول لك خلي لي موان خلي لي موان الاك شك بلي هذا سالب خلي لي موان هنا نيشان بصح القيمه المطلقه نتاع اي عدد مهما يكون مجهول ولا انت قلع غير اللي باين لي موان سينو داخل بغا موجب ولا سالب سين تراك فارضه باللي عباره عن عدد موجب نعطيك مثال شكون اللي راه قاعد معايا نعطيك مثال القيمة المطلقة شوف سيبوزون سيبوزون راني فاهمك تقول لي هكا واش نصل طيب هذا سمعوا دقيقة القيمة المطلقة تاع خمسة ناقص ثلاثة زائد واحد ناقص ستة زائد سبعة بلا ما نعرف المهم شحال نكتب لك ناقص مية صايب هكا كيما هذا وكان نحسبوا الداخل وكان نحسبوا الداخل نحسبوا الداخل هذا هذا بدك نقسمي هذا عدد سالب وياك وي بصح حنا مباشرة هذا العدد كي نديروا قيمة مطلقة نتاع هذا العدد حنا نفرضوا بلي المجموع صايب نقلعوا هادو زوج كونسيدرو كي نزيد نكتب نكتبها هو ولا واحد اخر نعرف بلي هذا العدد عبارة عن حاجة موجبة صايب بغيت نصيب هنا موان 90 ولا موان جون غادي كي تنحي القيمة تنحي هاد الزوج صاير كفرته بلي عدد موجب راك فاهمني بلا ما تحسب داكو مزيان صايب وهي اون جينيرال الاخر شكون معايا باش شكون معايا وماري خاطر خاطر معليش يوسف ليسونسيال قيمة مطلقة كي تدخل على اي عدد بغا سالب ولا موجب يولي هذاك العدد موجب ديريكتومون واش تدخل لداخل تقول باغ اكزومبل سيبوزون في ا صغير على في بي في بي صغير هذيك سمعنا تولي تشكل فلسفه هي انت ديرك تما دخلت القيمه المطلقه دوك تشوف من بعد غادي تبسط لك الامور عايش السؤال اللي موراه en utilisant la variation d'entropie de ce cycle, la variation d'entropie montrait que cette efficacité énergétique ne dépend que de la température. الحاجة الأولى سقسيكم عليها واسمه هو الانتروبي تاع لو سيك شكون اللي يقول لي الو غير بشوية شكون اللي يقول لي انتروبي تاع لو سيك سي كوا شكون اللي جاوبني Allez-y, le travail est à l'usique, où est-ce que vous voyez? Le travail est à l'usique, où est-ce que vous voyez?
L'ensemble du travail. Ou l'entropie qui fâche? L'ensemble. Parce que c'est fonction d'être, c'est dans l'ensemble des les entropies. نبدأ شكون اللي يستنتج لي لي زونتروبي ساهلين في الراهم الاديابيتيك ايتيكال كوا ايتيكال كوا زيرو علاش عندنا دلتا اس ايتيكال دي كيو سور دي الانتيغرال نعرفوا باللي في اديابيتيك كيو ايتيكال ا زيرو معناها الانتيغرال تاع زيرو ولا سي ديريكتومون دلتا اس ايتيكال ا زيرو الو نستنتجو هنا باللي نستنتجو هنا باللي هاد دلتا اس من البي للسي ودلتا اس من الدي للأ اتيغال ا زيرو نمشيو دروك لا كومبريسيون ايزوتيرم كومبريسيون ايزوتيرم شكون اللي يقول لي ايزوتيرم واسم اتيغال دلتا اس تاعها من البي شكون اللي يقول لي غير هكا بشويه نخمو نبداو بالقانون الاول ها الار ال ان في دو سيلفي ان واحد دوري بشويه معليش دلتا اس من ال بي ايتيغال كوا كيو من ال بي سور تي الانتيغرال نيشان وي عندنا ايزوتيرم واش نعرفوا ايزوم دلتا اي ايتيغال زيرو وياك وي الو نجمو نعوضو كيو بموان دبليو في نيشان وي نعوضو بموان دبليو في سور تي وعندنا دبليو في من ال بي ها هو دبليو في من ال بي ها هو صادير موان دبليو في نكلعو هنا سور تي تتمشي تبقى ار ار وتي تمشي وتبقى مو ام ار ال ان في ا سور في في بي سور في كونتر ها هي صاي وي نبداو بشويه غير بشويه اللي ما فاهمش ولا بشويه عندنا دالتا اس دو سيك ايتيغال دالتا اس من ال بي عاود دالتا اس من بي سي عاود من سي دي عاود من دي نعرفوا القانون باللي دلتا اس ايتيغال لانتيغرال تاع دي كيو سور تي ترانسفورماسيون ادياباتيك دلتا كيو ايتيغال زيرو عندنا دلتا اس من بي سي دلتا اس هادو كتبوهم هادو كيف كتبوهم ثاني عليهم لينو ماشي تعرفهم صايغ نعرفهم لا هادو كيما هادو هاد اللي تحسبوهم هنا كيما هادو غير كيف كيف نكتبهم الو ترانسفورماسيون ادياباتيك دي كيو ايتيغال زيرو اس من بي سي ومدي ال ا ايتيغال زيرو في حاله من بي ال ا من ال بي و سي دي عندنا اون ترانسفورماسيون ايزوتيرم دي كيو ايتيغال موان دبليو في دبليو في رانا حاسبينها دلتا اس سور تي نختزلو تي مع تي تبقى لنا هادي ان ار تي دي في سور في عاود نختزلو تي مع تي تبقى لنا كيما هكا عندنا من بي من ال بي في بي سور في ا من سي دي في دي سور في سي نمشيو لدلتا اس دو سيكل نسقسيكم حاجة دلتا اس دو سيكل انتقلعت من بوان ورجعت لبوان دلتا اس دو سيكل شحال تساوي؟ زيرو زيرو تخي بيان الوغ كاع هاد العملية باش نديروها باش نستنتجو حاجة ها دلتا اس دو سيك ايتيغال دلتا اس دو ال بي عاود البي سي عاود دي ال ا عاود سي دي هادو زيرو بقى لنا من ال بي ومن سي دي هنا نعرفوا اون فونكسيون ديتا النهايه ناقص صادي من موان مشات وعاود ترجع تصيبها غير بلاصتها دلتا اس دو سيك ايتيغال زيرو نستنتجو بلي هاد المجموع ايتيغال زيرو فاهمين وي نستنتجو بلي اللوغاريتم دو في بي سور في ا ايتيغال موان لوغاريتم دو في دي سور في سي ونستنتجو بلي كي ندخلو الموان هنا تولي لنا نقلبو تولي في سي سور في دي نستنتجو باللي في ا سور في بي ايتيغال في سي سور في دي راكم فاهمين هادي ولا لا هادي التالي اللي هضرتها دروك وي دخلنا لي نو شكون لي نو شكون لي ماش فاهم مشي عاود لي اللي كانت ايكال زيرو تاع دلتا اش وين وين راه ليه قلت انا دروك هذيك لاروي مار كد هادي هادي شوف دائما عقل لي فونكسيون ديتا السيك السيك انت راك ماشي بالبوان ا ها فاهم حاجه في ايه صاي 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 فهمت
صاي صاي سيبو اه دروك حنا كاع هادو علاش باش نصيبو باللي في دو بي ايتيغال في دو ا كنشوفو السؤال واسم قالو شوف اون نوتيليزون شوف تبقاو السؤال مليح لا فالياسيون دونتروبي دو سو سيك برهن ان ليفيكاسيتي اللي حسبناها اللي حسبنا هذه ليفيكاسيتي نحن نحسبها ليفيكاسيتي ايوا ايوا هذه شوف حسبنا ليفيكاسيتي صبناها فوالا شوفوا هذه ليفيكاسيتي صبناها عندها ثلاث مجاهيل ماشي ثلاث مجاهيل عندها تي تي فخواد والتي شوط والفوليوم دو في والفوليوم دو ا والفوليوم دو سي والفوليوم دو دي من بعد السؤال واسم قالوا لنا برهن باللي هذيك ليفيكاسيتي ترتبط الا بلا تمبيرتي كوم سي الفي سي والفي دي غادي نبدلعوهم حنا صبنا باللي الفي بي سور في ا ايتيغال في سي سور في دي نعوضوها هنا ها 1 بلس تي فخواد لوغاريتم VB sur VA sur T chaude logarithme VD sur VC. Nous avons fait les VD sur VC et il y a VA sur VB. Nous avons fait VA sur VB. Nous avons fait ça avec ça. Nous avons fait ça. Nous avons fait ça. Nous avons fait ça. Oui, parce que le marlo. واي هنا واش بغينا نشوف السؤال صافي صافي نتوما في ليكزامين باش نفهموا عاود حاجه يا جماعه شتكم بزاف مازال ما تخدوش الجامعه مليح مازال ما ضبطوش لي سيستم في الجامعه دي فوا الجواب اللي قبل يجاوبك على السؤال صافي اللي دائما السؤال التالي يجاوبك دي فوا على اللي قبلها نتوما قراو ليكزيست من ا للزد ماشي غير شويه قراوه كومبلي كيما هنا قال لك مونتري كو ليفيكاسيتي نو ديبون كو دو لا تومبير صافي غادي تصبات غير بلا تومبيراتور مش عطاونا هذا السؤال كاع نحسبوا دلتا اس دو سيف غير باش نبرهنوا باللي في بي سور في ا تساوي في سي سور في دي صافي غادي نختزلوهم كيما هنا نجمو نعوضوا في دي سور في سي ها هي في دي سور في سي موان بموان في بي سور في ا نعوضوها هنا تبقى لنا هذا اللوغاريتم مشينا مع الموان تبقى لنا غير موان زان وتبقى لنا 1 moins t froide sur t chaude. C'est bon, là, le mazal. On a dit, comme on va stylo. Ok, il m'a caché le logarithme, allez, balcon. Ah, maintenant, on connaît le jour de l'audio. Hadi, tu vois, on a qui m'a ramené, je ne sais pas, moi, je ne sais pas, je ne sais pas, je هذه VD sur VC نحن عندنا VC sur VD أظن هنا مش تفهموا في اللوغاريت لو كان نخرجوا حل موان هنا حل موان نديروا موان هنا نجمون نقلبوا دروا طلعنا هنا رجعنا هنا VC وهنا VD وعطرجعنا VC وVD هك خوزت الموان بغي مش نقلب اللوغاريت ونعرفوا باللي في سي سور في دي هي في بي سور في ا نجمو عاود هذه نعوضوها في بي سور في ا عندي 1 سور هذه 1 بلس تي اف ار ندير غير اف انا لوغاريتم في بي سور في ا sur moins t chaude logarithme vb sur v1. هذه تمشي مع هذه وهذا لي موان نطلعها هنا ندير موان هنا وهنا ندير بلس رجعنا 1 موان t froide sur t chaude صافا الو وداني هضر بوحدي الو سي بون فروم سي بون الو دروك
كي نصيبو هكا السؤال اللي مورا غادي يقول لكم حسبوا الافيكاسيتي يعطيكم تي فخوال و تي شود هاو عطاها لكم ايوا هنا تي فخوال و تي شود اللي يكون غلط في ليكزامي ولا غلط في الاخر غادي ما يصيبهاش يصيبها اكثر من واحد هي خص دائما تصيبوها الافيكاسيتي دائما اصغر من واحد عقلوا عليها ما تصيبوهاش ان فيرغول تصيبو زيرو فيرغول الو نعاودو تي فخوال و تي شود صبت العلاقه تاعنا هيا 1 مو تي فخوال سو تي شود نجيو هنا On a 300 et 411. 1 moins 300 sur 411, c'est pour 0,73 ou bien 73 pour 100. L'exercice du mara, Aoudoula. Aoudoula de A à Z. Famille. Hada Aoudoula. Que la perronne est jibel, comme qu'il fait, sûr. Parce que maintenant, je suis arrivé bizarre. Ah. Ne me suis pas dit, on l'exercice. 3 l'exercice 3 تاع هذا السيري كنا خلينا حتى فات كانت في اون فوت مو انا ايسي ديركتيفي لا فوت غير نعطيكم اسمو ريكتيفي مسيو وي مسيو راح لي كونيكسيون دروك حبست عند وين عاود وليت تشوف لي في كاسيتي واه هنا درتو موراها وي هنا هذه وي غير وريتهم كيفاش خرجنا في العلاقه نتاع ام وان تي فخوا سور تي شون راك عارف كيفاش صبنا هذه C'est bon, c'est bon. C'est bon? Oui. Ça. Ah, je suis au Drouk. Je crois l'exercice. Je suis au l'exercice 3. Il y a une barre de fer de masse M est égale à 2000 grammes. Chal, il y a 2000 grammes. Je connais vous les chal. 2 kilos. Très bien, 2 kilos. De capacité thermique. CP est égal à 444 joules Kelvin moins 1 kg moins 1. Ah, on a déjà fait la première chose, on a fait le gramme et on a fait le kilogramme. Si on a fait le gramme, on a fait le gramme, on a fait le 2 kg. On a fait le gramme, ça y est. Porter préalablement à une température de 80 degrés C. Ça y est, fermé. On a l'état 1. On a l'état 1. Ah ouais. Ça, je vais le faire. On a fait le gramme. Enregistrer, avoir une flèche, on a 2 kg de l'hadid, une masse de 2 kg par exemple, on va le faire. C'est 80 degrés C. Température, c'est moi T de faire, on l'a T1, on l'a T, c'est moi T1. Porter préalablement à une température de 80 et plonger dans un bassin d'eau à 2 degrés C. Pris le bassin kbir, talma. Chiris, je suis à bassin d'eau kbir. Ah. Soual Owl, calculer la variation d'entropie de la barre de fer. Je vous dis, qu'est-ce qu'elle t'a dit? L'entropie, allez-y. De fer, Gabna, de fer. Qui va chanter? Je vais vous donner le vaisseau là. Voilà, je vais vous donner le vaisseau. Gabna, de fer. STH de fer. Ça y est, SMT, Gabna, vous voulez SMT? Oui, tu veux la Q de fer, résumer le fer, sûreté. Q de fer, très bien. Sûreté. Nisha. Q de fer, où est-ce que tu es là? M, C, P. Ou delta T. Delta T, fermé. Ou en nahabité. Ada l'intégral, Nisha. Akoum Ayana. Oui, oui, monsieur, oui. Delta S. Ah, M constant. CP constant, quand l'intégrale t'a dt. Voici mon intégrale t'a dt sur T. Alan. Alan, CP. Alan. T final. Sur T initial. Je voulais que T final, je voulais que T initial, je T final équivalent. T initial, c'est 80.
T final, شحال T final 80 T initial 80 و T final شحال T final يا ايكيفالونس شحال ايكيفالونس هذه اللي بغي نسمعها شحال نحسبوها ولا ما نحسبوهاش 2 2 علاش علاش 2 تري بيان علاش 2 على خاطر ان باسان نتا البحر البحر قيس فيها قيس فيه لوطو سخونه فيها 100000 دوغري البحر يفوت بوجه لاطوبيرتي نتاعها لا ما تصليو حتى تبوجي حنا ما نميزوهاش الو دام تي كيم هي 2 ولا تي فيما الو كان تستنتجو تعرفوا بلي هذه صاي تري بيان هذا هو الجواب تاع السؤال تاعنا ام سي بي دالتا تي سور تي هذا هو الو نشوفوا الجواب تاعنا الجواب تاعي جوست ها ام سي بي سور تي دالتا تي T1 درنا بالكلفن CP خرجنا MCP ها هو لوغاريت كما راكم تشوفوا كلش كما قلتوا نحسبوا موان 221.61 جول بار كلفن السؤال اللي موراه لا فالياسيون دو لو ها اوبيراسيون نخدموا بالكلفن هو لا هنا تخدم سمعني شوف واه بالكلفن ولا الميليو اكستيريور شكون اللي يقول يقول لي كيسكال تيغا زيرو شوي لا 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 ماشي زيرو ماشي زيرو واش كيكون الناس دير والو لا تديك لا شان كيشي اي نكتبو كيشو تي كي شيو تي هاي زيرو انا بغيت نسكسيكم غير حاجه وجاوبوني تمبيراتور نتاع ليكستيريو تبوجا ولا ما بوجاش لا نو نو نجمو نسيو واسمع هادي تي دو نجمو نخرجوها ترجعنا ان سيو تي دو لا تي فينال نفهمو وهنا هادي كون تاع ليكستيريو Q تاع ليكستيريور عندها علاقه مع Q تاع السيستم كاش فات ايغال لي يفقدو السيستم شكون يديه تري بيان ايوا موان Q Q سيستم سيستم تري بيان موان Q سيستم هي موان ام سي دالتا تي انا عطينا بالكيلو غرام تما بالام اسمع غير شويه ان سور تي فينال تي تي فوالا تي فينال ام سي دلتا تي الانتيغرا تاع دلتا تي واش اسمه هو؟ ام سي هنا لازم على تي فينال سور تي انيسيال تي فينال لا لا ماشي الان ماشي الان تي فينال تي فينال ام فوالا سي تي فينال موان تي انيشيال فهمنا هذه بوسيك ايه هذاك هذاك تي سير دات اي واسي بوسيك صايف بوم هذا هو القانون وهنا نزيدو ان سور تي فينال دوك نصدق نوريها لكم مورا غير نكتب لكم هنا باش تعرفوا هنا نمشيو دوك الكوريجي تاعنا هذا التيب شوف خصنا داتا دو سيستيم اه نمشيو دروك هايا لا فارياسيون دو لونتروبي دو لو لو كونستيتيو لو ميليو اكستيريور اي روسوا اون كونتيتي دو شالور لو راه يمشي يعبي لا كونتيتي دو شالور اللي فقدها الحديد اللي هي موان ام سي بي دالتا تي سي دي بار لو بار صاي مفهوم هادي اه هنا هنا نس شو قلت لي ما قالوناش بلي ادياباتيك ولا قالونا علاش ما قالو واه لا هي نورمالمون شوف علاش نفهمك على ادياباتيك باسكو هاد لاري هاد لاخر صرات بالخف على بالكم كي دير حاجه سخونه في حاجه كبيره بارده بالخفيف ديالها سخونه هذا الاخر ما يخليش شوط كونسي تولي تولي ايزولي هنا ما بون هذا اكزرسيس غير باش كيما نقولوا تريفيزيوها
ماشي يعني واحد اهميه كبيره بون هنا اي ايغال موان كيو راني غلط انا الناس اللي موان هنا كاين موان موان كيو سو تي 2 تي 2 علاش قلنا تي 2 هنا سي كونستون باسكو تي فينال تي نتاع ليكستيريو ما تبدلتش الو تولي موان ام سي دالتا تي سو تي 2 هي انا نعوضو نصيبو 251 جول بار كالفين من بعد السؤال واش قالوا لنا مفهوم هذا ولا شي مفهوم ميم اللي ما يقراش عندي جماعه يبوز لي كيسيون با سوسي راكو كاع كيف كيف ماشي فوق نديرو كيو فوق نديرو موان كيو موان كيو دائما تستعملها بزاف في ليكستيريور عقل عليها موان كيو كي يكون عندك لو سيستيم لي روسيفي ماشي لي مد فاهمني كيما نعطيك مثال انت عندك ما سخون وما بارد دير الثيرمو الماء سخون يمد تسمى ام سي دي طاتي والاخر واش يدي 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 ام موان كيو صحيح؟ وي الوغ هذه هي دائما في الاكستيريور حمو في الموا حمو في الموا موان كيو موان كيو تشوفوا الاكزارسيس اللي قبلها اللي فيزينا ها؟ الاكستيريور اللي تولي عندها موان كيو وهذيك الكيو تاع السيستم هاكا فوالا وهذيك الكيو تاع السيستم لا تضيع من عند السيستم تروح للاكستيريور فوالا واسمو هي هنا ماشي ماشي ديريكتوم وكان قالوا لنا ان سيستم ريفرسيبل ريفرسيبل ديريكتوم ريفرسيبل ريفرسيبل ما معناه ليكستيريو مع السيستم اللي فقد السيستم يديك صدر غير كيف كيف صادي لي فاصون صبت نعطيكم وكان تيان وكان نقول لكم شحال ليكستيريو شحال تقولوا لي 220 تقرا الموان علاش وار نعرفوا باللي دلتا اس تاع ريفرسيف اي تيغال زيرو كنا قريناها في الكور هنا ها هو قريناها هاي في ريفرسيف اي تيغال زيرو هاي دلتا اس كي اي تيغال زيرو هنا في حالات ما تكون ريفرسيف ريفرسيف استغفر الله دروك نسقسيكم سؤال هاد لاكسيون اللي صارت لنا اليوم بالحديد هادي اللي شفنا هاد ليكزارسيس اسكي على ريفرسيف ولا ريفرسيف هاد العمليه نورمالمون الحديد كيطيح في مبار الحديد كيطيح في مبار يبرد ما غاديش يولي سخون كانت الجبده ما غاديش يرجع لك سخون الوغ هادي ريفرسيف صبنا دالتا اس دو سيستيم موان 221 صبنا دالتا اس ليكستيريور بلوس 251 اونيفيرس صبناها اكبر من صفر هادي وي مسيو قلت لك كون تكون ريفرسيبل هذيك الكيو اللي دينا هذيك موان كيو اللي دينا دروك تولي كيو عاود غير بشويه باش نفهمك ريفرسيبل هذه دور كيما راه صحيح هذه راه عندنا اي ريفرسيبل اللي رانا نخدموا فيها دروك اي ريفرسيبل تسمى ديناها موان كيو سيستم وكون كانت عندنا ريفرسيبل تولي سيستم تاع لي سيستم تساوي تاع الاكستيريور هكا واه نيشان واه ما ندوهاش بالموان لا نديوها بالموان ديوها بالموان اللي مدها السيستم اللي مدها السيستم جابها اللي مدها معناها مدها معناها بالنيجاتيف جابها ليكستيريو بالبوزيتيف صحيح؟ سي بون سي بون جي كومبري سي بون اه كاينه حاجه في ريفرسيف في ريفرسيف هاد تي ما هي تدخل للانتيغرال باسكو علاش ريفرسيف تي ماشي كيما اكستيريو كيما دوك اي ريفرسيف ليكستيريو راه ايزولي على السيستم صافي ليكستيريو كاع ما بوجهاش كون دائما دو دوغري par contre irréversible faire irréversible c'est dans la température qui est le système parce qu'il met le système une fois alors je trouve l'intégrale ah ripshuya delta a supérieur à zéro la transformation est irréversible à ce moment toute transformation réelle il y a est barre une transformation irréversible mais la delta s de cet univers a que barre massif الا فهمتوا واش نعطيو اللي ما فهمش حاجه هذا هنا ماكش فاهمه هنا كاين مو هنا كاين مو مش فاهم في هذا وداك شوف سلام ما فيهاش مو انا علاش شوف نسقسيك حاجه وي نسقسيك حاجه بشويه تبان مليح مليحه غادي نديرو حاجة باش نتفاهمو اللي مراش فاهم يتبع مع نورمالمون هذا أكرم نيشان شوف عندي الحديد وعندي لو باس صح وعندي هاك غنبداو لو باسان 2 دوغري
2 degrés. Ou le hadith à 80. Ou qu'on a T équilibre, il y a 2 degrés parce que le bassin qui est on a dit, il varie à température. T équilibre. La T finale. Elle a delta Q. Qui coûte un système adiabatique. Delta Q est égal à quoi? Zéro. Alors, Q est à l'heure, plus Q. Intégral le bassin ou l'extérieur, vous n'avez rien. Nishan. Le bassin ou l'extérieur, ou le système ou le fer. Il y a Q de fer, c'est ça, oui? Moins que Q de bassin. Le Q de bassin est Q de bassin. Ou l'extérieur. Extérieur est égal quoi? Moins Q. Tâche. De bassin. Système. Là. Ça y est. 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 Delta S de le système, c'est tout seul. Le seul Q est un système sur T. Sur T. T est un système à varier ou la marge varier? Non. Système, je vais le faire varier la température, je vais le varier. Le faire, oui. Alors, tu restes l'intégral. Ça y est? Oui. Elle est ferme. Alors, tu lignes MC delta T sur T, MC de Khrej. Logarithme T final sur T initial. Il fait un tas de système. Oui, c'est bon. Le monsieur Oudrouk, le delta S dans le système, milieu extérieur est égal Q dans le milieu extérieur sur T. Elle est une femme. Nishan. Oui. Q dans le milieu extérieur, c'est tout ça. Moins de que système. Aïe, à Oudrana. Ou T dans le milieu extérieur, varie ou non, varie non. Donc, je vais à l'intégral. Ça y est, oui. Il faut une chance, c'est sûr. Parce que je voulais dire que c'est un débile à l'extérieur, je voulais les recevoir. Donc, mais quand je suis en train voilà, parce qu'il recevait rien à côté de chaleur. C'est-à-dire, voilà, il recevait, mais dès que je suis par cas, qu'il y a les Q ou les delta S, mais je suis kiff kiff. Je n'ai jamais dit au Q à l'extérieur, il va être à la adiabatique. C'est bon. C'est bon? Oui. Ah. Maliche. Donc, on a dit que bon, on a dit que c'est un peu réversé parce que le ferme est chargé. إذا فهمتوا هذه نعطيكم الوصية اللي نعطيها لكم سيكو تلفزي وهاد ديابو كومبلي أنا ندير لكم ليزيرسيس دابليكاسيون هاهما هاهما ليزيرسيس ليزيرسيس 6 تري انتيريسون تلفزيو غير هذا بزاف عليكم بالنسبة لي زونتروبي إذا كملنا لي زون فهمتوا هذا بزاف من كاع ما تشوفوا بعيد وبقى تحوس غير هذا بزاف صحيح نمشيو دروك لا سيري 5 لا سيري 5 نديرو غير ليكزيرسيس ونمشيو نكملو La série 5, voilà. Ça n'a pas besoin d'un. Save. TD5. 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 نقول لكم باللي عاود صار كيما نقولوا الواعر في هذا الدوزيام اكزامان سي لونتروبي. واللي تنجمو تديو فيه لا نوت هذا واللي موراه والاول والثروازيام اللي درناه تاع دو بلو في كي تحسبوهم هذوك ساهلين نبداو الحاجه الاولى قالوا لنا بون اكزيرس انستيكاسيون دو كوره من بعد غنوصلكم كوليجي ما فيش حاجه كبيره نشوفو ليكزارسيس 2 كالكولي ا 298 كلفن اي ان بالون طالبي دو لا رياكسيون de synthèse de méthanol dans l'équation attends on a stoichiométrie je voulais goulir aussi on voit stoichiométrie je voulais goulir bien ferme allô il est marocain je suis fermé non c'est ouvert je suis fermé non marocain je suis fermé stoichiométrie les coefficients. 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 Les coefficients.
بلس 3 اش 2 او ماشي راه متوازنه غير راني تيعرف غير السولو تيجي كله كيف كيف لا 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 غير تبعوني مليح وفيسونس طوبوميتري عطينا بار اكزومبل 7 غير هذا غير اكزومبل ماشي متوازنه المعادله 7 سي 6 سي 6 بار اكزومبل سي 5 اش او اش 8 او 3 بار اكزومبل وفيسونس طوبوميتري هما هادو هما 5 هما هاد 5 و 3 و 7 اللي يجيو صافي هادو سموه لو كوفيسيون ستوكيومتريك صافي فهمتو وي ايوا هادو نسحقوه بزاف فهاد لا سيري غير بشويه ساهلين كيما دروك كنسقسيكم دروك كنسقسيكم كوفيسيون ستوكيومتريك تاع السيرو شحال ونتاع الاش 2 شحال الاش 2 ونتاع السي اش 3 او اش وصل قالوا لنا حسبوا لونطالبي كل رياكسيون كل رياكسيون صرا عندها سكون مابل غادي نكتب لكم دالتا اش تاع دالتا دو رياكسيون دالتا اللي هي هادي هادي دالتا هادي دالتا كيما راه كيفاش نكتبها كل رياكسيون عندها دالتا اش تاعها هادي راكم صايي فهمتوها هادي اللي راني نقول لكم فهمتوهم ديزاكتيفي الميكرو شكون راه شعل الميكرو تاعها صباح شنو ندبر عليه شكون صاحي يعني هذا غير نقرا ليكزارسيس قالوا لنا حسبوا دالتا اش دو رياكسيون في الاول ابارتير دي زونطالبي دو فورماسيون ابارتير دي زونطالبي دو فورماسيون عندنا واحد القانون اللي غادي تكتبوه على بالي بلي قراتوه في الكور وعلى بالي بلي ما شتوش الكور قريتوه ما شتوش بصح هذا القانون تستعملوه كي يقول لكم كالكولي دالتا اش دو فورماسيون نتاع اون رياكسيون دالتا اش دو رياكسيون القانون هو لا لوا دو اس سموها لا لوا دو اس ما معناها اس دالتا اش دو رياكسيون دالتا اش دو رياكسيون ايت ايغال صرا ندير لكم الاخر مش لي كوفيسيون ستوكيومتريك نتاع البرودوي la sommation هذه المعنى المجموع نتاع النواتج في الكوفيسيون ستوكيومتريك تاعها ناقص المجموع نتاع المتفاعلات في لي كو في دالتا اش دو فورماسيون تاعها القانون راكم فاهمين هذا القانون وي مثلا غير القانون وحدها راكم فاهمينها وي لو كان نديرو كيما هكا نقول لكم حسبوا لي دالتا اش دو رياكسيون تاع هادي النواتج فراهم سي اش 3 او اش وشحال كون في ستوكيومتر تاعها واحد الوغ لو دو اس قلنا دالتا اش تاع لا رياكسيون تساوي المجموع نتاع لي رياكتيف نتاع النواتج ناقص المجموع تاع الكوفيسيون ستوكيومتر تاع كل من الاخر المتفاعل في الكوفيسيون ستوكيومتر تاعها Il y a ce que quand dire delta H de réaction est égal à quoi? Allez-y. Ripchouya. Delta H, c'est la formation de CH3OH moins delta H, c'est 0. T'as le H égal à 0. Et alors, t'as H2 est égal à 0? T'as le mono atomique. Alors, c'est un corps simple. Simple. Oui, oui. سامبل ولا كان يعطيو لنا دالتا اش دو فورماسيون تاع اش دو الكوفيسيون ستوكيومتري تاع اش دو شحال؟ دو فوالا الوغ ها نديرو باغ اكزومبل غادي ندير لكم كيفاش نحسبوها نجيبو لا رياكسيون هنا دقيقة هاد لا رياكسيون جيسبيغ تكوب لنا هاد لا رياكسيون هنا صحيح فوالا قالو نحسبو دالتا اش دو رياكسيون نجيبو واحد دالتا Delta H de réaction, si on a delta H de réaction, est égal à 1. Alors, H1, parce que le coefficient standard de l'éthanol, c'est le méthanol. 1 fois delta H de formation, de R. Naqis. Naqis quoi
ناقص عاود 1 في دلتا اش تاع سيرو ناقص 2 دلتا اش تاع اش 2 très bien ناقص 2 2 بعاني هادو ديال كوماك كبيره 2 في دلتا اش تاع اش 2 دلتا اش دي فورماسيون فورماسيون تاع الاش 2 بما ان الاش 2 عباره عن كور سامبل هذه تمشي للصفر مفهوم وي وي اي يوم نحسبوا هي حسبوا كل شيء قبل غير تيغال عندنا لي دوني هنا ها هو موان 110 لا موان 232 موان موان 110 شحال تولي بلوس 100 124 موان 100 موان 100 موان 100 شحال موان 129 كي تسمعوا موان وتسمعوا بلوس كاين زوج صوالح كي تسمعوا موان هاد الرياكسيون كيفاش راها شكون اللي يقول لي قريناها قريناها في التيبي تاع كالوريمتري في الموان كيفاش exothermique. مفهوم كي تقول لي الو وي ما فيك مسيو لي ميكرو ما نش نسمع فيك مسيو لي ميكرو جماعة اللي راهو فاتح صح غير شويه غير اذا كيبنا لي ميكرو الو نبداو حفري شفتنا تحسبنا دلتا اش ولا ما شفتهاش دو رياكسيون وي صح هاي دو رياكسيون فوالا موان 2 دلتا اش تاع الغاز نعرفوا بلي هادي ايتيغال ا زيرو Parce que c'est un corps simple. C'est un corps simple. Alors, il y en a un chiffre 0, donc on a delta H moins 239 plus 110, parce que le moins, moins tous les plus. Ça y est? Oui. Je ne sais pas si égal à 0, mais corps simple. Alors, la formation, même en a, il y a, chauffe, attends, on a fait l'exercice, il y a le delta H de formation. معناها سي اش 3 او اش ما كانش موجود في الطبيعه استاذ حنا خدمناه صحيح علاش عنده داتا اش دو فورماسيون بصح كيما الاكسجين الاكسجين شكون اللي خدمه صبناه ديريكتوم سي ان كور سام معناها مبوفر في الطبيعه في هذيك في هذيك الحاله معناها داتا اش دو فورماسيون تاعو ايتيغال زيرو صحيح حنا نفورميو راك صحيح هي شوف اون جينيرال كي يمدوا لكم كي اللي ما يمدوا لكم الشتاعة عرفوا بلي سي ان كور سام سي بون وي دروك نمشيو علاش صبناها نيجاتيف قلنا دائما دلتا اش كي تكون صغيره على الصفر اي ساجي دون رياكسيون اكزوثيرميك اكزوثيرميك معناها ناشره للحراره تمد الحراره نعطيكم اكزومبل الغاز كي توشيه الغاز يمد الحراره سي اكزوثيرميك لا غلاس يجبد الحراره اندوثيرميك صاي عقلوا عليها هذه بصح سوبيريور ا زيرو اندوثيرميك انفيريور ا زيرو اكزوثيرميك دروك نعطيكم السؤال الزاوج لا ناشيرا سي بلو موان انفيريور تمد هاد لا رياكسيون هي اللي تمد الحراره انفيريور ا زيرو اكزوثيرميك اكزو اكزوثيرميك واحد فورني ها فورني تكون فورني فورني اكزوثيرميك واه اكزوثيرميك فورني معناها تمد الحراره كي توشيها شغل تحس بالحراره فورني هادي هادي اكزوثيرميك تمد الحراره صحيح فهمتني؟ وي مسيو وي مسيو سي وعقل عليها إذا ما فهمتهاش عقل عليها إكزوثيرميك وي دالتا فاج دو رياكسيون صح نمشيو دروك السؤال الثاني قال لك اون اوتيليزون هاد لي رياكسيون سويفونت حسبوا لنا في الاول قالوا لنا شوف اللي عطاونا لا رياكسيون قال لك حسب دالتا اش تاع لا رياكسيون هذه اللي تجي هنا الفوق en fonction des entalpies de réaction. Donc, là, on a trois réactions,
وقال لك حسب لي نفس دلتا اش دو رياكسيون كيفاش نديرو دابري بو كيفاش نديرو هنا راه مغلطين هنا راه مغلطين هنا دو نجمعو عاود لي شو عاود لي شكون اللي راه يهضر و دوك لوبجيكتيف تاعنا تري بيان الزميل تاعكم جاوب صح لوبجيكتيف تاعنا هو نخرجوا في هذه المعادله ولا في ضعف هذه المعادله ما معنى ضعف معناها تكون فوا 2 كاع فوا 2 ولا فوا 3 كاع ولا فوا 4 كاع مع هذه المعادله في 3 الوغ اناليزيو حنا هنا غاطين في هذه الاولى راه غاطين فيها هنا 2 وهنا نقلعوا وهنا انا واش غادي ندير غادي نخدمها معاكم هاد لا رياكسيون غادي نخدمها معاكم دوك نبداو منجاو عليا نتوما غير هذا السي او تسمى دو سي او غاز غير هذا ونكملو ليكزارسيس غير هذا ونكملو دو سي او غاز بلس او دو بلس او دو واللي راه فاهم كيفاش نسي يخدم وحدها تعطينا ما راه عندي معايا ورا صحيح هادي نقول كيفاش خدمتها شوف عطاونا هما يسيو ما تشوفوش دروكا باش غير هاد الصوره باش كيتفهموا نفهم بلا ما تشوفوا في الحل ايوا حنا عطاونا دو ميثود قالوا لنا نحسبوا بدو ميثود دالتا اش دو رياكسيون خصنا نصيبوهم كيف كيف ماشي نصيبوها وحده نصيبوها موان 120 وحده نصيبوها بلس نصيبوهم كيف كيف الو حنا تبعوا معايا دروك مسيو سما خصنا نخرج لنفس اللي خرجت الفوق سي صح تدخل الشوف غير بشويه حنا عطاونا هاد لا رياكسيون صاي هادي سموها رياكسيون ريفيرونس قالوا لنا حسبوا دلتا اش صادي الوسم هو السؤال تاعهم دروك نحسبوا دلتا اش تاع لا رياكسيون بهالطريقه الثانيه عطاونا طروا رياكسيون هادي وهادي وهادي لو كان طرو ماركيو هنا واش ما معطينا السي اش 3 او اش فاش راه معطينا لنا في النواتج ولا في المتفاعلات متفاعلات وفليكس او فليكس او في الرياكسيون نحوسوا عليها راه في النواتج المتفاعلات النواتج كيش نديرو باش نردو في النواتج نقلبو هادو نقلبو السهم وياك ولا هادو نجيبوهم منا والاش دو سي او دو نجيبوهم منا كي نقلبو واش ملي نقلبو عاود معاه الاشاره لا الاشاره تاع المو قلنا موان دلتا اش 3 فاهمين وي هي درتها انا ها موان خلاص شو راني نحيكم هادي راني قلبت وراني درت موان اش 3 صحيح فاهمين وي نبدا لا رياكسيون تاعنا عندنا السي او 2 ولا ما عندناش السي او 2 لا رياكسيون تاعنا لا رياكسيون هادي نفهموا الاولى اللي بغي نحسبها عندنا السي او ولا ما عندناش السي او ما عندناش بصح هادي ضروا رياكسيون عندنا السي او دو وي طيب هنا دو وهنا راه عندنا ها بان طرو مارشي اللي عديتها ديزاكتيفي الميكرو سي فو بلي اللي عندها الميكرو ديزاكتيفي عندي هاد لا رياكسيون فيها دو سي او دو وهنا عندي ان سي او دو باش نختازل هادي مع هادي واش خصني ندير نضربوها فوا دو شما هي نضربوها فوا دو هادي هي ها ندير هكا ونضرب فوا دو ها هكا وندير دو فوا بصح ما ننساش حاجة كي ضربت هادي فوا دو واش خصني نضرب فوا دو عاود دلتا اش هادي هادي هنا فوالا تخي بيان هادي عاود نضربوها فوا دو فاهمين وي راكم فاهمين معايا كاع ماشي واحد كاع راكم فاهمين
وي مسي ايوا دروك ضربنا هذه فوا دو ايوا شو باقي لي دو اش دو هي دو اش دو شهر عندي هنا دروك واسمع عاود في الرياكسيون تاعي عندي اش دو صاي سي او دو قلعته منه ومنا نقلع واسم هي الحاجه اللي خصني عاود نقلعها شوفوا غير بشويه حاجة ماش عندي في الرياكسيون راني نشوفها في لي طوا رياكسيون انت دروك او دو لا ماشي او دو كاين حاجة اخرى زيدي اش دو انت واش راك تلعب دروك ها انت واش راك تلعب دروك ما قلعت والو انا واسم ماكش فاهم قول لي لا لا غير دروك بزي قلعت حاجة ما سمعتهاش واه شوف عندنا هاد لا رياكسيون هما السؤال تاعهم حسب هاد لا حسب داتا 10 رياكسيون دو ميثود لا ميثود الاول تاع لا لوا دو اس اللي درناها بلا لوا دو اس ها هي وي وي سي بون فهمت هادي اي فهمت هادي لوا دو اس راهو ايوا هادي قانون عندنا قانون طبقنا قال لك الطريقه الثانيه عطاوك ثلاث طروا رياكسيون اللي هما هادو قال لك عاود حسبها لي بهذه الطريقه اون يوتيليزون هاد لي رياكسيون صاي حنا واش نديرو كتبنا هاد لي رياكسيون هنا وعندنا لا رياكسيون تاعنا اللي باغي نخرج فيها اللي هي هادي اللي راني نحوس لها دلتا اش تاعها بالطريقه الثانيه صاي مفهوم وي واش درنا شفنا في هاد لا رياكسيون كاين ثلاث صوالح كاين سي او والاش دو والسي اش 3 او اش انا السي او دو ما شفتهاش السي او دو كاين في هاد لا رياكسيون الاولى وفي الثالثه هنا عندي زوج وهنا عندي واحد مش نختزل منه باسكو واحد في النواتج واحد في المتفاعله خصني نختزلهم نضرب هذه في دو كي نضرب هذا في دو كيش تولي دو سي او دو وفي النواتج دو سي او دو سما نجم دروك نختزل هذا مع هذا مفهوم وي اه كاينه حاجه اخرى بان كي اش دو زو ماراش كاينه الاش دو زو شحال عندي دو انا شحال عندي الاش دو زو اربعه وانا شحال عندي ايوا اربعة وهنا عندك زوج واش خصني ندير؟ تقدر دير فوا دو تقدر في زوج واي والزوجة ثاني فوا دو تخي بيان الزوجة ثاني فوا دو تولي لك حنين دلتا اش دلتا اش دير فوا دو بارك الله فيك تخي بيان ودلتا اش فوا دو اه دروك نشوفوا عندي زوج ربعة تاع لي اش دو زو مشاو مع ربعة تاع لي اش دو زو دو سي او دو مشاو مع دو سي او دو الاو دو شحال عندي هنا عندي انا ناسي وا او دو انا شحال واحد وهنا عندك زوج الزوجة عندك زوج واحد وشحال ثلاثة وي اه طبعا او دو وشحال هنا عندي ثلاثة رانا نيشان صاي كاع نيشان نعاود نشوف نختزلو هذا مع هذا مع هذا فاهمين ونختزلوا هذا مع هذا شكون اللي ما فهمش ماشي هذيك الثانيه كاع شرا كاتب سي اش 3 او اش بلس 3 سور 2 او 2 شا هذيك هو 3 هذه اه صح صح اسمع تبقى لك انت بلس ما دو تمشي مع دو ياسر تقول واه وي صايب فهمتها وي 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 هما شوف نتفاهم هما عطاونا هاد لي رياكسيون هادو اللي داخل هما عطاوهم لنا مشينا سدتهم ولا جبتهم حنا رانا غير نضربوا صاير يسيو نصيبوها كيما صبنا الاولى هذا ما كان اه نسكسيكم لا رياكسيون تاع اللي كي نجمعوا راني نصيبو 4 H2 زائد 2 CO عطينا 2 باسكو ضربنا في 2 سي اش 3 واش نيشان فاهمين وي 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 هادي ماشي دابا هادي 2 فوا دالتا اش دو رياكسيون فاهمين عاود عليها هادي وي شكون اللي ما فهمش ماشي ما فهمتش غير الاوديو بار كيفاش اخترناها ها الاوديو شحال عندي هنا جاوبني واحدة تما وليت احتازر شحال المجموع تروا تروا وهنا شحال عندي تروا ايوا ديك دو تاع دو مع دو صغير واه صيب هاي فهمتها وي الوغ كي جمعنا صبنا دو تاع اخر رياكسيون دروك واش نكتبوا نعملو 2 دلتا اش دو رياكسيون تساوي 2 فوا موان اش 3 عطاونا العلاقة تاع العدد زائد 2 فوا اش 2 زائد 1 في اش 1 ونخرجو اش دو رياكسيون هذا ما كان ف
فهمتوا؟ مسيو تما درت دو اش تاع رياكسيون باسكو زعما المعادله كاع راه مضروبه فوا زوج. تخي بيان، خص شوف نفهموا بهذه الطريقه خصكم تصيبوا نفس المعادله الاولى ولا من مضاعفات المعادله الاولى ما تصير فيها زياده. صح هذاك. صافي فهمتوا؟ هنا نفهموا هنا كيعطوكم هكا بهذه الطريقه خصك تخرج بنفس الطريقه نتاع هاس تصيبوا كيف كيف. لا بروف ها هي. هاو نزول نشوفوا الحل. ها؟ نفس الشيء. دلتا 2 دلتا اش دو رياكسيون موان 2 دلتا اش 3 بلس بلس نخرجوا دلتا اش نصيبوها موان 129 وفي الاول صبنا موان 129 هاي صايفهم؟ وي شكون اللي ما ف... بون هذا اللي ما فهمش غير عاود شويه تركيز ما خصه والو هنا بون الا فهمتوا الاول اللي فهم الاول صح الاول ساهل الزواج عطاونا ثلاث معادلات وقالوا لنا حسبوا دلتا اش تاع الرياكسيون هذه حنا كيعطينا ثلاث معادلات خصك تشوف الصاله كيما بيوز خصك تخدمها نيشان باش تخرج في المعادله تاعك هذه حنا عطاونا هذه المعادله وهذه المعادله وهذه المعادله انت كون تجمعهم مباشره كيما راهم وكان نجمعو كيما غادي تصيب السي او 2 منا وتصيب السي او 2 منا تصيب اش 2 زون ماشي كاين نفس المعادله اللي عطاوها لنا واش من نديرو نيسيو نضربو المعادله باش نختزلو اللي راهم زياده كيما هنا صب دو سي او 2 هنا عندي واحد نضرب في زوج حتى انا خصني نضرب في زوج صحيح هو دو سي او 2 مشات مع دو سي او 2 هنا عاود صبت 4 اش 2 زو وهنا كانوا عندي غير زوج خصني عاود نضرب في 2 كي نضرب في 2 تولينا 4 اش 2 زو مع 4 ها هي مشات لي هذه مع هذه من بعد نجمع لي او 2 الا صبتهم كيف كيف ما كان والو صبت خصني نضرب عاود وحده فيهم اون جينيرال ضربوا غير زوج معاهم ماشي ثلاثه ضربوا غير زوج من بعد نجمع كي نجمع نختزل اللي يختزلوا CO2 مع CO2 H2O مع H2O تبقى لي 4H2 زائد 2CO صبت المعادله هذيك اللي عندي في الاول بصح مضروبه كاع في 2 2 2 تسمى حتى دلتا H نضربها في 2 وندير هنا المساواه تساوي الوغ 2 دلتا H رياكسيون تساوي موان 2 دلتا H3 بلوس 2 دلتا H2 بلوس 1 دلتا H1 ونصيبها كيما الاول مفهوم؟ وي مسي معليش ترد غير لا ميثود الاولى خفه نصورها ولا وا هادي ها عندك كيسيون سي بون لا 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 سي بون غير ديت عليها ايدي صافي ميرسي لا ماشي هادي الاولى ماشي هي الاولى هي الاولى الصف هادي اللي فوقها وي ايوا صح نعطيكم سؤال دروك عاود غير نفس الشيء نفس الشيء لو كان نقول لكم حسبوا لي هاي تشوف بلا لوا دو اس بلا لوا دو اس هاد لا رياكسيون تنجمو تحسبوها غير هادي هادي التالية هادي وي وي يتبدلو غير لي كوفيسيون ستيكوميتريك وا الوغ داتا اش دو رياكسيون شنو تساوي؟ تشوفو 4 فوا لا 2 فوا هاديك تاع سي اش 3 تاع الاخر و اش 4 دلتا اش 2 موان 2 دلتا اش 0 وا تخي هذا ما كون تصيبوها عاود نفس الشيء موان 129 مسيو ما فهمتش واه اسمع اسمع ما فهمتش قول لي كيفاش غادي الكوفيسيون لا لوا دو اس كنقول لك حسب لي لوا دو اس تاع هاد لا رياكسيون صادير لا لوا دو اس اسم تساوي قلنا عندها قانون يا الاخرى وي ياسر ياسر لا وي وي هي يقول لك حسب لي دلتا اش نسى هادو نتاع هاد لا رياكسيون واش تساوي سيرو لوا دو اس هاي هو القانون عندنا قانون تاع لوا دو اس ها هو القانون لي كوفيسيون فوا داتا اش دي برودوي موان لي كوفيسيون داتا اش دي رياكتيف وانا عطيتكم هاد العلامه واش تساوي راك تقول لي داتا اش دو رياكسيون لي كوفيسيون داتا اش تاع المتفاعل النواتج روح النواتج وا روح شوف عندك دو فوا فوا دلتا اش تاع النواتج اسمه هو الناتج تاع قام النواتج فرهم في هاد لا رياكسيون هذا ولا هذا ولا هذا سي اش 3 او اش تسمى دو فوا سي اش 3 او اش زيد موان موان 6 علاش 6 ماشي مجموع لا كل واحد وحده ايه كل واحد هذا وحده وهذا وحده ما 4 فوا 4 2 2 2 فوا تاع تاع 2 اش 2
علاش 2 باسكو عندنا ريكسيون باسكو هي لا ريكسيون واه لا عدد ستوكيومتري هذيك ندوه 4 ولا ندوه 2 باسكو صاي صاي ندوه 4 لا 4 ندوه 4 صح صاي صاي اللي مخلطنا سي مون فهمت تما 4 فوا تاع واه تاع ال اش 2 شحال تاع ال اش 2 شحال تاع ال اش 2 دالتا اش 2 فورماسيون تاع اش 2 شحال زيرو زيرو زيد موان زيد موان ما كاش فورماسيون تاع زيد راح او دو فوا تاع ما شاديك سي او سي او فوالا سي او هذا ما كان تحسبها سيبها من هي ايتيغال موان 122 دي داكور سي صحيح اه اللي ما فهمش هذا الحريف زاد سامبل صافي جمع هذا غير ريفيزي وشويه في غير القانون تطبيق تاع القانون صاي هذا ما كان الى فهمتوا الخطا جاي ان شاء الله نكملوا ليكزيرس 3 اي 4 ان شاء الله وريفيزيو السيس مليح انا قلتها لكم سي بون وي مسيو هي لا سي بون يسهل يا مرحبا السلام عليكم السلام عليكم خذ دروك لي زيكزون تاع لي ستوديو هادو ما عليه شوف الى المهم حلوهم الى شفتوا لا ديفيرونس اللي ما فهمتوا حاجه قولوا لي صاي سي بون ميرسي الله يسهل عليك السلام عليكم مسيو تبعث لنا هادو واه نبعث لكم واه نبعث لكم كوريكسيون كلشي واه نبعث لكم ان شاء الله واه واه نبعث لكم يعطيك الصحه صحه السلامه صحه حتى الاخر حتى تي دي 5 حتى تي دي 5 ما نبعث لكمش حتى نحلو بون حتى نحلو كومبلي مش تبعو صاي لا لا سيري لا سيري لا سيري بلا كومبلي ايه ساعتوك نبعثها لكم واه نبعثها لكم واه دروك نبعثها لكم تو سويت sans corriger très bien ça